نو بے ترتیب کی گی، بے ربط کی گی، روانی گی. آیاتونه هم سورتونه هم ټول یو بل سره تړلي دي. نو د دې تړون په څه راځي؟ دا خبره بنیادی ده. پرون ما ووی چې ځینې خبرې داسې دي چې په تمامو ادیانو کې وي، هغې کې که په کیفیاتو کې فرق راغلی، تفصیلاتو کې فرق راغلی، نو هغه ده. او اصل چې کوم مسله نو هغه هم پاک حیثیت باندې پاتې، رنګ یې هغې. دا د عقیدې مسلې دي. نو د دې داسې مثال دی لکه د تنې پټول، سطر العوره د نارینه او د زنانه، نو دا فرض دي، اخلاقی فرضم دی، دینی فرضم دی، معاشرتی فرضم دی. دینی مسئلہ خصافہ، اخلاقی دی، د صحیح فطرت والا طبیعت نہ برداشت کی کہ زد زان تبر بنشم، زان تا پردی تا خوپرے دا زان تبر بندی دلم نشی برداشت کوڑے، خپی نلگی ولوے مجبورے و ضرورت پا وقت کی پر سطر یا پردی دیتا با گوری نور دائی نبرداشت کی نا مختا آر وقت گوری آئینی نیولے دے مخ بسینکائی لسو تا گوری و دا پردی زینو تا قتل نبرداشت کی اللہ چی مجبورو شی. دا فطریم دی، فرض دی، اخلاقی. بل طرف تا معاشرتی فرض دی. معاشرہ کی جتسنت سے انسانیت پکیگی نو چیو سرے بد گردی پر افطار کی بدی نو خلقو تا بد گوری، بیا چی وجودی سرگندی بربندی اگر کداغی سطر فرض نہیں، سرطور سر دے لکد لیوو گریوانی سیری دی دیتا گریوان را رسولی دلان دی بانینا چولی پاگی منظرے ہوں جو کرے چیزا منظرے ما بانین بانی منظرے لو کرے یا پسپے جو کرے یا پملا جو کرے. نو دی یو خنزیر تا خوزان خخکاری گی خو نور چی چاکی انسانیت سے طول تا بد گوی چی دا سسی دی نور تا بد کاری سرد تا غنا چی دا پردی دی نیخ کارا و بدو تخکاری گی. خدایم چی فطرت کزی فطرت بدل شی نو دا زیری مریض تا دا یرقان مریض تا خوک شی پکتو بانی زرر شی دا تریو شی تای چی دا لری نینی نو جیب بانی اوبرا دی خلین اوبو بایگیو تا خوشحالی گیو تا چی دای مانا راک رای راماو ساٹا دی داغا خوی عادت فطری نفسی بدل شده پو عریضی دی. خاپیرک تا نور بدی شی رانا بدی شی نو در رانا و در نور بدی خونش دی در رخپل نقصان دی. نو چی خوی فطرت صحیح معاشرہ کے چم کے کلویغی کی او تعلقاتو کی هم خلقو تا بے پردگی بدخکاری ورو بولو تا او دسماتی دا چوکینی نو پنا زیتا جی کنا دا پردی زیتا جی اوز سوک داو چی تا پر خونش دا خطول خلق داو دسماتی کئی نو دی که پرد تس ضرورت تی او دا غلوخی لگی لار بانده دین دی که پرد تس ضرورت تی دانشی برداشت کوله. یو خدای دی مجبور شو ناچار شی سموال پلاری کی تاغر بدن واچے تو خیو سروم کئی نا او تا خبر دا اگو غل مصیبت تے چی زیر پنائی نوی یا بلتو
خود معاشرے فرق دے دا نو بدکاری کی ستر دا عورت اس دا ضروری شو نو تو کیو شان ستر راولی پرتوب کمیس پختونی دا سی راولی نو پرتوب گرد نو دا ستر دا عورت پنجابیانوں کئی نا غبل شانتری پرتوب تنگ پیسے تنگی پانڈے پر انخطی دا شانتا خلقتاگی تنگ او کمی سارت تلور گوٹے آگے پدی طریقہ پر راولی عربانی پا بلا طریقہ ہوئی بیازن خلقو کی دا لنگ رواج دے نو لنگ دا پنجابیان لنگ روغ تانی چاپی رکڑی بڑی تی اولی آرہ ترک اور آغا سی غٹ کمیسی نو پختون تک لنگ ضرورت سنو آغا ضرورت مناسب کئی طریقی بدل دی و مقصد دا طول سرے ستر دا وجود دا پردی دا دے پردہ کول دغا طریقہ باندی دا قرآن عظیم او دا اسمانی کتابون اصلاحی پروگرامون دی دا بندہ پا پردہ کئی دا وور دا جہنم نا بندہ تا پردہ ہوندی دا اللہ دا رحمت او دا رضا بندہ تا پردہ ہوندی دا جنت تا لو پردہ ناسل مقصد خواہ دی و فرق دا انبیاء پا دعوتون کی تفصیلاتو کرا غل لے اصل یاو دے دی تماویلو شریعت ویلے کی شرع دین دا چکم مشترک خبری دا انبیاء علیہ السلام دو قسم دی یو قسم دی اصول ادویم قسم دی جزیات اصول یعنی قواعد بنیادونا چکم اصول دی اصل الاصول راغیتا من مقاصد اولیوی او چکم داغی توابیر دی اغی پورن خطی دی اغیتا مقاصد ثانویہ او داشتن تا توابیر وال اولی مقاصد اصلی مقاصد ضرور دی کہ ہر نبی پا ہر دور کی پل امت تراغی تلقین کر لے مقاصد ثانویہ اگر در اولی مقاصدو دنیا کے دخواول و اشاعت طریقی دی اولی مقاصد اصول چماوی طویلے کی څلور دی ہر پیغمبر ہر کتاب ہر امت تا پا ہر دور کی ویلی دی و بیان کری دی اول خبرہ دا خالق اور دا مخلوق فرق دا خالق سو صفات دی دا خالق سو درجہ و سو مقام دی دا مخلوق سو مقام دی دی دور کے فرق کول پلا سر فرق پلا سر شرکت ختمول او پا اللہ سر خپل خپل حق ثابتول لا الہ سوک نشتے الہ الہ صفتون دے جامع دے صفاتو اپا اللہ سر اثبات تے اللہ لا سر نفی دے طولنا اور اللہ سر اثبات اللہ مطلب تو شو کہ دا عقیدی بنیاد لا او الا دی دیتو زوجین من کل شیئن خلقنا زوجین لا نشکی
الا اثبات کی، لا سلب کی الا اثبات کی، لا عدمی او الا اثباتی موجودی دیو بالمقابل دی. سوک چی طول نراولی نو جوڑ نشی راوستے، طول براولی نو جوڑ بالرازی. اولا مسئلہ دا انبیاء فرق دا خالق او دا مخلوق دی. اگر پس رازی پس صفات باندی پس ذات باندی. دویم بنیادی خبر دا دی عام جبہ کی نم زمون مشایخ ہوئی التوحید. نبی علیہ السلام خطبوں کی عام ہو رہی التوحید رأس الطاعات. توحید دا عبادتون جرڑا دا سر دے سر دا سرین اللہ سنہ غوز کا خفیت غوزی کا پوہ پائی بیا بم پائی او کا سر دی چی غوز کو طول وجود رو مرتے حیات ختم شو. عقیدہ دا توحید دا تمام عبادتون سر دے چی سری نہیں عبادت نہیں، سری میں عبادت بئی. توحید ستو ہوئی داویم. دویم مسئلہ بنیادی چی طول انبیاء بیان کرے دا علیہم السلام، طول آسمانیوں کتابون خود اللہ دو پردی یو زڑا پردی میں پرم برار تاثر اشتے رہو. دو مسئلہ چی انبیاء بیانی علیہ السلام بنیادی ناغر بیان کی دا الکتاب، یعنی دا حق دا اللہ چی خی نو دا زان نینی شیلے پیغمبر چی دا اللہ حق بیانی توحید خی نو دا خپل غان پیغمبر نشویلے نے اللہ پیغمبر تفریدی پیغمبر تے تفصیل پر خیر تفصیل تو کا علمک ما لم تکن تعلم. یہ تو نہیں پے گی اللہ کا تاغو خودو وہ چالنا تقولی بھی نو دے نشی معلوم ہو لے. نو دویم نمبر مسئلہ چی پیغمبر بیانی الکتاب ہو مطلب سرے دا اللہ چکم حق غزیم دا حق زد اللہ دی کتاب پا حوالہ ہے لکل پروگرام را کر دے مالا اللہ رب العالمین مالا لکل پروگرام را کر دے. اب پاگ لکلی پروگرام کی دا لا الہ الا اللہ تفصیل دی. الکتاب مطلب دا دی وحی الہی ززان نرشم ہر پیغمبر کی اعلان کی نو دوٹی کی ہوئی انی لکم رسول امین. زتاسفا دا اللہ علیہ گلیم سچویم نو دا اللہ قوائلویم بیاز امانت داریم امینیم ما سخی امانت دیتا اس سے در رسوم ذمواریم پی. دویم امین مطلب داری چی سچویم نو دا اللہ دی کتاب نیویم دزان نا پکی تکی کمم دیاتوم نو سوچ اللہ ما تا ویلی نو زبانا خویم خلقو تویلیو ائتی بی قرآن غیر هذا او بدل ہو بل کتاب راوڑا یاد دا بیان بدل کا. اگر اعلان کی ما یکون لی ان ابدلہ من تلقاء نفسی دزان ننشم بدلو لے کہ اللہ ہوئی چی دا مسئلہ پرید دموز بیانو کا نو بیا بدموزو کم کہ وی دغم پریدا دا جہاد بیانو کا نو بیا بدا جہاد بیان کم
کوئی دغه پریدا مالی حقونه بیان کا نو بیا به مالی حق بیان میراث مسئله به بیان خیراتونه ځان نه شم بدلوله نو پیغمبر ځان نه نشي ویلي الکتاب په حواله وي هر پیغمبر الله دی کتاب تعارف کوي چې دا ګوره مال الله را کړل او دې الله په خونه وي درم مسئلہ معلم دی کتاب استاد پیغمبر تش ڈاکی نہیں عالم دی قرآن حدیث دی فقہ تش ڈاکی نہیں کہ خط یوسا او سڑیتا اس پارا او بستا تی بیازا نا دے در رسول سر معلم ہم دے نو دے بے پوئی پاگے باندے نبی علیہ السلام نہ ہم کال باندے دا دنیا بادشاہان تا چکم ترسائی کی را دو تے خطون لکلیو خط چی بیچالا اور قو ناغد دی زیموارو چی دا خط بوتا لعرائی تا دا خط پا مطلب بائی تپویائی صرف خط ورکول و رسول ندی دا بوتا رسائی ناغد بوتا لعرائی چی دا خط دا مطلب دی دا مرگ یارا باو پکی زنی پکی وجلیو نو درم خبر دا معلم مقام دی چی خودون کے وڑے غیم کتا دا عقیم الصلاة مطلب سبیانی اگا غلط تی دا عقیم الصلاة مطلب باغ سی چی غیر دا وجرہ چی دا معلم مقامی نہیں پی جندرے دا تعلم فرضیتو تا نہیں معلوم نو دا ځان نه چې قرآن ګوري نو گمراه شي برباد شي پرویز دا ځان نه قرآن وایي دا ځان نه اجتهادونه کړي نو موضوعونه دوه دي دا پنځه پکې چا راوستي قرآن بکرة واصیلا ویل دي د موږ معنا چې معلم یې د منځه وباسه نو د موږ معنا یې کړې ده دعا کول زاری کول اللہ تا داولی معلمی دا منزا وقت کر لے پیغمبر خون اور طریقہ غیر منزا لے رکڑا سہارا و بیگا زان پاک کا اور اللہ تسا عجزیو کا زکاة برا زکاة ہوئی پاکی تا نو دمال پاکی ویلی دی دا نصابونا پکی دا کمارا اللہ چی دومرا نصاب دے بیا پکی تا دومرا ورکول لی دا پکی تا شئی نشتے دے نو زکاة نا منکر حج نا منکر دا اولی معلمی رمیان زو باسو کتابی رضان نا قتل شروع کرو اغیل بیا دا عرب و لغت را پیدا کرنا چی عرب و لغت کے دی ٹکی دامانا دی دامانا دا نور اچھا جوڑا کرا دا مولیانو اوزی پخورو مولیانو جوڑا کرلا نو پا دیب غم بانی اختشو غلام محمد لعنتی دا قادیان چی انگریز پیدا کر انگریز اداو نو آغا قرآن دزان نا قتل شروع کرو معلمی دنیان دلے کر نوزانی پیغمبر کو اگر قرآن نے ازال لسا مشتبہات راو قتل دا شنورم دیر خلق نو درم نمبر پیغمبر اقبل مقام خلقو تخی قرآن دا پیغمبر مقام خی پیغمبر دا قرآن مقام دا کتاب مقام خی قرآنیوں کو تورات درم نمبر اللہ رب العالمین دخبل کتاب درجوم خی اللہ دخبل پیغمبر درجوم خی
شہید بینی و بینکم زما استاس میں کہ اللہ گواہ دے حضرت آغرہ لے گلے زن سنو دری خبری شوی توحید یو کتاب بل اور رسول معلم بل سلورم خبرہ الآخرہ قیامت ہر کتاب ہر پیغمبر ہر امت تا ہر زمانہ کی ددی عالم نفس دبل عالم وینا کرے دا سنچی نو اشتشو نو دا سببیا یوزئی نشوی دا لگ لگ نشکیدل خمونگئیلو کرنے چمی یوزئی با ختم شی بیا نو بیا با یوزئی طول را پاسی و بیا با تپوس کی گی حساب و کتاب بکی گی داغی مناسب جزا و صدا بورکولے کی الآخرہ اصل دیولوی عالم دیولوی انقلاب نندی چی تعبیر کنا بیا پا ابد سرکولی شی نختمی دن کے دا ظلمون دنیا کیو دا سونا چی یو عمر یو خو بیا با دی دنیا کی نشو نو ابد ختم شو زوال راگے دویم ذل چی بیا منگا اللہ اشتکی بیا ختمی دل نشتی روح ماغا تنو ماغا دا دنیا پا حالتون کی کہ تنا ختم شوا روح زمن دا نظر نہ ختم دے چی کم مقام بھی دے پاگا مقام کی دے روح ختمی ہی نا اپا پل دے پاتے دے و زمن دا نظر دلان دے ندے و دویم عالم کی بیا داسی وجود دے تنا دا دین مضبوطا روح دا روح نم زیاد دوان و طاقتور و بیا با ابدی ہمیشہ ختمی دل زوال کمانا ختمی دو بیا نشتے ہر پیغمبر پور امت دا کتاب دا اللہ پا حوالہ بانی دا مسئلہ خود اللہ دا دی وجی نخی چی ما سر دا سبا دا تپوس یرا نئی نو ننزادا دی مرت چکم و چرا سر یرا و دا سبا چی سبا برا تپوس کی نو زا و بخو و بودی پختانو مطل کی ویدے ماستو پوکی ماسٹر کو پوکی سے پہ لگے دے لینا کو پوکی نہیں لگی کیا شملی و بودی ادھا نوڑے نمبر نہ قضا کی تعلیم نہ غوی پوکی نو بل لجام ورکی نو بیا غب پوکی در کے لاسکی تو خواہے نوڑے نمبر قضا کی کیا نو گوٹ وہ پلان کیسا نے ماسٹر پوکی یعنی دو میں احتیاط کے نو زور بیا احتیاط کو چی دا قدم و تطم دا سنه چی پا غلاو نیویش دا تکی دا خلین و باسم دا سنه چی پا دقی کی جو نیویشم اصدا روانی فیجی نو دا آخرت مسئلہ دیل بیانی اس دا خبرہ چی دا دی تفسیرون سنگ دی ما پرونو میلو بلا رضم قرآن عظیم خبری رچا سرا کئی کیا غو پی جندلیشی داغو عقائد پی جندلیشی اعمال نبیاب پا خبر سرا پوئی گی او چی دغا نئی نبیاب پیدا کران دی بیاب نگوری و بچی دی شانی نزول سدے شان نزول بولو گوری اوه دا سی قصہ شویوہ دا سی قصہ شویوہ در پخوانی خبر دا سما کاؤ
سورت اخلاص آخر کی نیو تعلیق چاچاو کا ویلی شان نزول سرے میں ماتان دے معلوم ذاللہ گورا دے سورت اخلاص قول ہو اللہ شان نزول سرے میں کئی پہ سمانا نرا دیتے ہو گورا ماتا بوم ہوگا بس بے پیدی خبر ہے تسا کہے اللہ صفاتی بیان کری دی کنا چتے شان نزول سرے چی شان نزول ہو کافر دسی ویلی صرف لنا ربک ام من الحدید ام من النحاس ام من الذهب تمہیں تدخل رب صفت بیان کا ستا رب دا وسپانی جوڑ لے کدی پیتر تانبے جوڑ لے کدی سور جوڑ لے نو جواب رہا ہے اللہ واحد اللہ الصمد لم یلد ولم یولد نو جواب رہا ہے نو جوڑ چی چشو تپوس چی چاکاو نا وہ رب و الہ چی مانا نو دا تشی عکسو چی یا با دا وسپانی جوڑو یا دا پیتر تانبے یا دا خط گٹی یا دا زور کو جوڑو خود تعظیمی دا دغشی نکاو تعظیم دا شیچ دا چاکو نور دا تعظیمی کاو زر قبرونا پیوزے جوڑ لی زر قبرونا پا دے زرو کی دے یول خلق زیر آغا تعظیم کئی کانی پزان ہوئی جندر غلاف پزان ہوئی خاور کونتی نٹکی آغا خوری او دا یو کم زرو تارو پڑا نگوری داولی کہ قبرون خدا نور دی دا دی قبر نکی دا من فی القبر تعظیم کی اگا یو من فی القبر تا معظم دی نو دا اگا کانی دا اگا سیمرد دا اگا چونا دا اگا گٹا دا اگا جنڈا دا اگا غلاف ارتو تو لفظائی تو کو مقام دی اگا بل من فی القبر تا سنخکاری ہے نو چی نخکاری ہے نو پاگا دا پاسا دانگیو پی میلی پروائی نشتی وہ سرگن دا خبر دا چی تعظیم دا قبر ندے تعظیم دا جوڑ کری نقشی ندے او دا تعظیم و ادب دا دا بوت ندے خود دو چی چا سر نسبت تے دا گئی تی دا غا پوجہ من دا تعظیم کی پر زرگون فوٹوان بپراتی پر سکول کی کالج کی کچرائی کی دا پزرگون نو پراتو بائی کنا سر بچا تکتا کی سر با دا جنا سے فوٹو تکتا کی دا جج پشابانی باغت فوٹو لگی دلی جج چرازی نو سر با تکتا کی چکین اس نمخی نو وکیل زی دو وکیل دو زیده جج خو پاس ناستے دتا زیده دے چاہا دیتا نزیکی نو سر باغتا کتا کئی دا غیر نستو بیا قدم مکیین خبر ہو شروع کئی ایسی خبر ہے چکو پلار میں چکو لے ایسی خبر ہے چیزا خبر ہو نو دا غیو تعظیم والی کئی آنور گر سے فتور تکی غیر تعظیم نکی ذکر دا دی فوٹو نسبت چی چاہتا دے نو ہو تا معظم کاری ادانور تا معظم کاری پا دی وجہ باندی اصل بنیاد تعظیم دا غیر نرا شروع شوئے دے اپاق وجہ باندی رہا تعظیم کی نقول و اللہ حل پا دی عقیدہ مانی رد کرے دے نو مشرکین چکم عقیدہ دانا چرا استا غرب دتنا جوڑ دے علمان تفسیر تعبیر کو خدا کا تعبیر کو کر رہا ہے بانے والا نو دا پتہ لگول والی چیزی خلق کو مرض شو شاہ ولی اللہ لکی رحمہ اللہ تعالی قد وقع في القرآن المجيد المخاصمة مع الفرق الأربع الضالة المشركين والمنافقين والیہود والنصارى اصول معظم دا سلو فرقی دی دنیا کی آواز دا معظم فرقی دی نوری نوچو پا نمونو پا زرگونو خور رجع و بنیاد دا سلور وی اندی دی سلور اور مرضونو دا مشرکین سا مرضونو دا مرض چی چاکیو نا مشرک دی دا قرآن خبر آسا
یہودو کی سمرزنو دغا مرزنو چه ہر زمانہ کی ہر چا سرو دا قرآن خبرہ ہو سرلا پیرنگیانو کی سمرزنو دا عقیدی اور صدا عمل نو دا مرزنو ہر چا کیو پارا زمانہ کی چو ہر کلی کی چو پارا قوم کی چو نو قرآن خبرہ غیرہ ہو سرلا منافقان داغو چی سمرزنو سپالیتی دی ہر زمانہ کی چرتاو دا قرآن خبر بیدا ہو سر دا خبر چی اغا مرزون سو دا کتاب دا الفوز الکبیر فارسی بانی شاہ سے بھی کرے دے عربی ترجمہ بھی اگر سوچا کرلا اردو ترجمہ بھی دے بہتر کتاب دے اعلی کتاب دے دے څلور وار فوقو مرضونی خودلی چا څلور وار مرضون دو څلور وار مرضونان دنیا کشتے ہر چا کشتے مخی مناسو کے ویلے کدر دیر کو غور سرا اس نے خبر چی بے ویلے کی و کبانی کو ویلے کی نو تش رواج بقدری رسمیت وندے دووین کتاب دے کمرسو کی نشی ویلے کدر نوزال پیدا کئی فارسی ہی درزی عربی نویرزی پا پارسائی شتے پارسی نویرزی پا اردو ترجمہ بشتے اللہ پیدا کے کتو دو پارلے اعلی کتاب دے قرآن دا مشرکان اس طرح خبری کئی نو مشرک پی جندر وارس مشرک اسم فاعل لرباب افحال اشرک اشراکن مجرد ارادی شریکہ یشرکو حصہ دار کی ازل اشرک تو فلانن غان سرمی حصہ دار کو حصہ دارول یو د مخلوق سر دی یو حصہ دارول د مخلوق د خالق سر دی د دو احکام جدا جدا دی د مخلوق سره صدارول فرض پکی مشتے واجب یعنی عملی فرض مشتے سنت مستحب پکی مشتے حرام مکروہ تحریمی پکی مشتے د مخلوق سره صدارول عاجزی بی وصی بی علمی او پا حاجت مندی کی دا فرض دی کہ پیغمبر دے خود مخلوق نو سر بی صدار گنی پا عجز کے ناتوانے کی بی وصی کی کہ پیغمبر دانے جدا کی ناجزی و بی وصی نو مخلوق صفت دے و پیغمبر تداویل دا بیادبی دا نو دا کفر دے شرک دے نبی علیہ السلام تا پیغنگیان ہوئی لما تصب صاحبنا سیوتی رحمہ اللہ تعالی پل کتاب اسباب النزول کی سورۃ آل عمران میں آیت میں لکھی دی لن يستنكف المسيح ان يكون عبدا لله ولا الملائكة المقربون سورۃ النساء آیت غالبا لیکی ہوئی یہود وی عیسائیانو لما تصب صاحبنا تزون پیغمبر تصبک خلوال خوزائی بیادبی وائی کئی بیس بیادبی ملوکلا ایتوائی انہو عبداللہ توتا عبداللہ ہوئی دا اللہ بندہ توئی نو دا آغا پا حق کی بیادبی دا دا سی مثال لے لکہ غد حاکم تتوائی تنوکاری تزنون خدمتگاری نو دا آغا بیادبی دا آغا پر بیادبی گڑی جج سے توائی تو دا دی قوم دا ہر سڑی نوکاری نو پاغا بہورو لگی تو بہورو سلمہ بیدتی اوپر سزا بدوانی خیجی نو تو نوکر رہی
پیسے د مسلمانانو د بیت المال ناخلی اپا دی خدمت یاخلی کہ دو فیصلہ وکائی نوکر سلکی خوری جس سلکی نشتی انی اخکری کی چی اخکری نوکر بھئی نوکری دا او که پولس تو ایتا نوکری دا قوم خدمتگاری ناغا که اخیاری و پی خوشحال شی بچی دا کوئی لالا او مانا چی دا قوم خدمتگار راتا ہوئی او پی خوشحال شی او جج پی خپکی گی ذکر آغا دا منصب مناسب دا تکی مناسب ندے آغا تا بسیب ہوئی یقینی چاہا بنداو خدا تجھے تو پر قوم آنا بنداو چی دا عام بندیان پشانتا پا عام صفاتو کی شریک دی دا بیا دبی دا نو دی طریقہ باندی دا مخلوق سر شریکول دی که فرض مشتی ان نحنو الا بشر مثلکم دی دو نبوت نپکتا نور صفاتو کی ستاسو غندیو زمو غنی دی رسول علیہ السلام ہوئی اکرمو اخاکم اعبدو ربکم و اکرمو اخاکم عبادت تعظیم در رب کوئی ستاسو رورم زما در روی خاطر رکای قدر رکای خبری تمی غواجی دی پا دی قسم شرکت کی حرام مشتی مخلوق دا مخلوق سر شریکولو کی حرام مشتی احکام فقیہو کی دیو سوری منکوحا دا خضر او دا سر پا کتبل شریکای روح سر دے لکن اندوانو کی دا مشر روح خل شریکا دا طول خلط مزاری دا بات نشتے بکر پا کتا صحیح دا یا عرب دا جاہلیت دور کی دیوی جنہیں بلس مرونو پا نمبر بطلب بچے چی باقی چاہوی ترشوان کی دا جلاغو بھی حسابی دنو دا شرکت ناروالے دا کو فقہی احکام دی کم دے کی شرکت جائز دے یا ضرور کم دے کی نہ دے فقہی مسئلہ دا مسئلہ دا شرکت فی الاموال چی شریعت داغی حدون مقرر کری دیقان دا مالک سرا شریکی گی نو جائز مشتی پکی ناجائز و حرام پکی مشتی نیک شرط لگئی پا دیقانے کی چی دی یو پتی پیداوار با سر زمائی شرکت حرام ناروا شرط لگئی چی دی ڈان دیتا نیز دی یا دو عبود نیوارون پا غاڑا چی کم پسل کی گی نداب زمائی شرکت حرام دے دیقانی نشو دا شرط سرو لگئی چی پیداوارو شو نو سطح دو سطحی با دا سر زمائی پاتی کی وستا مسر برخی ناجائز دے ناروا دے داولی ذکر دا احکام فقیہ و مسئلہ دا پاگئی کی دے کی فساد دے نقصان دے بکیتا دا شرکت حرام دے اور دا شرکت جائز دے یو پدے داغے دعا دری چلو دے قانانی مزدوری شریکہ گئی دا پتی کار پا شریکہ گئی اب پیداوار پا معلوم حصو بانے ذاللہ تقسیمی دا مالک سرائے درے موا درے تن شریکان شو پکار کی درے ما درے زائے کی ریو یوتن منہم حصہ رسی دا شرکت ظاہر ناجائز معلومی کی پا دی چی درے وارتنا بالکل مساوی کار نہیں شکولے پٹی کاری مساوی نہیں شکولے نو چنی شکولے اور پیسے خدا عمل مناسب اور کولے کی عمل کی مساوات نشتے نو پوجرت کی مساوات نشتے
اپا عمل کی مساوات مجهول دی چه څومره لاره بارده پکی نو دا عمل جهالت پا دی بانی بنا دے جهالت دا اجرتو ما مثلا دا نور دو پا نسبت باندی سلورم برخه کار کرده اغا نور دو تنو دری برخی کار کرده نو پکار لکنا چه مالا اجرت کی سلورم برخه راکلشی اغا دری برخی اغا دوزال لگویشی خدا سے ندا برخی علی سویه ویشلے کی دری باید پدروتن ویشلے کی دا پکارو چی دا ناجائز وی او حرام وی معاذ رضی اللہ تعالیٰ عنہ دا دی امت پا اصحابانو کی آغا مجتہد چی پیغمبر علیہ السلام دا آغا دا اجتہاد کولو توثیق کر لے اب پیغمبر علیہ السلام دا دیر خوشحالے راغا پا خبرہ پسین اللہ سوال لے الحمدللہ کہ اللہ تعالی توفیق در کچھ دا اجتہاد توثیق تولا کر لے الحمدللہ کوئی اجتہاد لا کرے نوے وہ قابلیت و معلوم شجدے کولیشن توثیقیو کو اچھا دا اجتہاد توثیقیو لو کو دا اجتہاد فائدہ صدا چه خلق بے منی کنا چه خلق منی نو تقلید بے کی نو پیغمبر علیہ السلام دا تقلید توثیقو کو چه تو یمن کی فیصلے کئی ستا اجتہاد باندے سو کی منی الحمدللہ دا الحمدللہ پا اجتہاد او پا نتیجہ دا اجتہاد دور بائی دی کنا بیا بطویر اجتخو اجتہاد کئی خمانی بای چوک نو بای ریولی تقلید الاشراک دے نو چستا چوک مانی با آغا بدتر مشرکی نبی منی دا اجتہاد توثیق کئی دا اجتہاد دا توثیق سر دا تقلید توثیق کئی معاذ بارکی رازی ان معاذا اباح الشرک فی الیمن ان معاذا اباح الشرک فی الیمن معاذ سے شرک پہ یمن کے روا کرو مسئلہ دا مسئلہ رہا وہ مالک تا دا مزدور ضرورت تے دا دو دریو لسو ضرورت تے اللہ ستا مزدوران کو پسکار باندی لسو عرغل کارو کی لس روپیو لور کئی دے لس روپیو کار یقینی معلوم آنا چی بالکل لس روپیو شانتا کار نہیں دا چا کم دا چا زیاد دا دے مساوی کول تا امکان او قدرت دا بندہ کی نشتی نو چی نشتا دے نو عمل کے فرق را گئے عمل کی چی فرق را گئے معلوم نوے چی سمر فرق دے نو درشان تو اجرت کی جہالت را ہے نو چی جہالت اجرت کی را ہے آقت فاسد دے پا عمل کیوں جہالت تے سویتے تمہارا سکاو کا زبد صدر کم سکاو کا رکار پتنش زبد در کم تو دازم پتنش تے صحیح کی گی نا مزدوری نہ صحیح کی غلط دا عمل تعیین رکم چی دا پتے لالوارا یا دا گٹی دا دیدانا لئے کا ٹولی آغا دیتا ورسو یا آغا تا دیوال کا اگر دیوال نقشو تا اخیو پری تا اخیو کا دومر روپے در کو نو صحیح شو حکماو تا عمل نہیں خو اوخو خود اجرت میں تسیں تدا کارو کا اور ضرور تعالی صدر کو دا اجرت صحیح ندے دا جہالت یا عاقت مفزد نزاعت دینا بخلاف دوری اغم ہوئی چتا چی ضرور صدر کم نماوی چی دے رسل روپے را گئی استاد رکھنا چی ضرور صدر کم نظر 10 روپے ورکم اختلاف بارشی کنا گاڑی کی کینے اجرت معلوم دے خوٹی دے خوٹی نہ دے معلوم ایزا
بے گاڑی کی زم اور دربستہ گاڑی کی زم یعنی بک کی تو دربستہ اور پورگل اور کی توک نہیں کہنا اور زد سے پیسے رکھوں چورا سے اب 1,000 روپے ہواری اور تم والا سلوار کائی نوست تم پازور کائی نو ڈریواران برا ونش نو ڈریواران نستار آئی کی ڈریور بکی اب ڈریور لگا گئی وہ کنور آکون شو نور گرمگوری مسلمانان اور خلقو تا پاسنجر ہوئی کنا پختور نور پاسنجر ہوئی نور بندیان را ونشی نو اگر استار آئی کی ڈریور تمہیں چون دماغ واری نو استار ڈریور نشور دا خلقو شو گڑبڑ بجور شو نو مخی وائی خبر مخلاص ہے وی اول شرم کوم بیا و شرع کوم اول شرم کئی روست و شرع کئی دسی کی گاڑی کی اتلم میں پیسے سرکارا کئی وی آئی سپر اپنی شرعی کیزو روان نو چلاو پاکستان کی بیا و پرسو روپای رانا یو پدری واغستی یو پدری شرمیدن بیا بلا سلام میں چیز روی کی ملا شرطی تو غواری ہے تمہیں غواری میں یہ سوار کرو سوری تمہیں تارا و حرکتا تمہاری ہوئی چیز خبر و سرکارا کر ویزا ہونے جو روز جاتے گئی نو دا بد پل دی پردینی دی کراچی کی روزے کتلم رکشای کینا سو ملا و سرد دیر